ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان، ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. آئے تھے کس کام کو، کیا کر چلے؟ آئے تھے کس کام کو، کیا کر چلے؟ تہمتیں چند اپنے ذمے دھر لیے، تہمتیں چند اپنے ذمے دھر لیے۔ واندے پرچا بھی نہ لائے ساتھ میں، واندے پرچا بھی نہ لائے ساتھ میں، یہاں سے سمجھانے کو دفتر لے چلے، یہاں سے سمجھانے کو دفتر لے چلے۔ برادران اسلام، مروچیگیں مجلس ہم ایصال ثواب ءِ مجلسے۔ مئے محلہ ءِ تہا یک درویش صفتیں انسانے، صوفی مرید، ہمائی ءِ سلسلہ ءَ اے مجلس منعقد کنگ بوتا۔ صوفی مرید یک نہایت ہی سیدھا سادہ مسلمانے بیتا، پابند صوم و صلات بیتا، ذکر و اذکار گوما مزنیں آئی ءَ را محبتے بیتا، علماء اور صلحاء دوستی آئی دل توکا باز بیتا۔ ہر جاگہ ءَ علماء اور صلحایانی صحبت ءَ ہمیشہ نندوک بیتا، لیکن موت یک انچیں چیزے کہ آ ہر کسی سرا ہستی۔ خدا آئی ءَ را جوار رحمت ءِ توکا جاگہ بدنت اور آئی پسماندگان ءَ خدا صبر جمیل ءِ توفیق بدنت۔ موت یک انچیں چیزے کہ آئی ءَ چہ ہچ کسا را رستگاری نیست۔ بزرگ بہ بی، ولی بہ بی، عالم بہ بی، نبی بہ بی، نیک عمل بہ بی، بد عمل بہ بی، کسے باشد۔ وقت کہ پورا بیتے، آ یک سیکنڈ ہم ادا دنیا ءِ توکا پشت نہ کپت۔ لیکن انسان اے تمامی چیزانی زانگ ءِ باوجود باز سخت دل باقی بیتا۔ انسان ءِ دل سختی اور سیاہ۔ آئی ءِ سرا ہچ چیز اثر نہ کنت۔ آ کدی وتی زندگی ءِ توکا تبدیلی نیاری ءَ برت نہ گیت۔ ہنچیں ہنچیں واقعات آئی دیما بیاینت کہ جگر پارا پارا کنوک بہ باں، لیکن آ وتی غلطیں زندگی ءَ کدی تبدیل نہ کن، وتی مستقبل ءِ آئندہ زندگی ءِ واسطہ ہچ فکر نہ کن۔ تو اے شریں چیزے نہ انت۔ انسان ہمائیں کہ آ اے ڈولیں واقعات کہ پیش کاینت، یک نہ یک واقعہ ءِ سرا باید انت کہ آ عبرت حاصل بکا، وتی زندگی ءِ لین ءَ را تبدیل بکا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیتے کہ مومن کدی بھی یک سوراخی ءِ توکا دوبارہ ڈنگ نہ وا۔ یک برے آئی سرا غلطی بی، آ نہ زانتے کہ بارے اے سوراخ ءِ توکا چی ایں، دستا مان کنتے، مارے آئی را ڈنگ جنتے، سمجھتے کہ اش توکا مارے استے، دومی برا پدا دستا مان نہ کن۔ لیکن ما ڈنگ ورے ہم پدا بھی ما دست مان کن۔ تو اے اشی معنی ہمشی کہ ما اے حدیث ءِ روح ءِ سرا بزاں ما کامل ایمان مردم نہ ایں، مئے ایمان کامل نہ ایں، ناقص ایں۔ پرچہ حضور فرمائنی، المؤمن، المؤمن لا یلدغ فی جحر واحد مرتین۔ مومن یک سوراخی توکا دوبارہ ڈنگ نہ وا۔ تو چہ پیم ما بار بار ڈنگ ورگ ءَ انگا مئے چم پچ نہ باں؟ بار بار چشیں مواقع عبرت مئے دیما کاینت، لیکن ما بالکل عبرت نہ گریں۔ ایشی معنی چی؟ عزیزان محترم، مسلمان ءَ کم از کم اے ڈول نہ بئیگ۔ یک مومنے ءَ را، یک مسلمانے ءَ را کہ کلمہ گو بہ بی اور محمد رسول اللہ امتی بہ بی، کم از کم آئی ءَ را اے ڈولا سیاہ دل اور سخت دل نہ بئے۔ آئی ءَ را اے زانگ لوٹیت کہ اے کشک، اے راہ، اے سڑک یک روچے منا بھی پار کنگی۔ موت ءِ سڑک ءَ را منا بھی پار کنگی۔ آئی ءَ را اے زانگ لوٹیت۔ اگر یک مردمے دولت مندے تو آئی ءِ دولت بھی آئی ءَ را موت ءَ چہ بچائینت نہ کنت۔ اگر یک مردمے صاحب منصب و صاحب اقتدار، آئی ءِ منصب و اقتدار بھی چہ موت ءَ چہ بچائینت نہ کنت۔ اگر یک مردمے ڈاکٹرے، حکیمے، طبیبے، تو آئی ءَ را آئی ءِ حکمت و آئی ءِ ڈاکٹری ہم چہ موت ءَ چہ بچائینت نہ کنت۔ عزیزان محترم، ہما ڈاکٹر کہ دگرانی دل ءِ مرضانی علاج کنوک بیتگاں، وت دل ءِ بیماری ءِ توکا مرتگ۔ اندازہ بکن، دگہ دل ءِ مریضانی علاج کنوک بیتگاں، دگران سوج سر کنوک بیتگاں، آ وت مرتگ ہمے مرض ءِ توکا۔ ہما ڈاکٹر کہ دگرانی دماغ ءِ اسپیشلسٹ بیتگاں کہ دماغی امراضانی علاج کتگش، آ وت دماغی بیماری ءِ توکا مرتگ۔ اے تمامیں چیز مئے گوں شمئے چمانی پچ کنگ ءِ واسطہ کہ ما شما وتی چمان پچ بکن۔ جالینوس چونیں حکیمے بیتا، ختم بیشو۔ افلاطون چونیں حکیمے بیتا، لقمان چونیں حکیمے بیتا، کجا بیتا؟ اگر اشانی حکمت ءِ توکا چیزے موت ءِ علاج اگر ہستا تو وت نہ مرتگ اتاں۔ موت ءَ را علاج نیست، موت لا علاج۔ ادی، لہذا موت چہ تچگ و ناممکن ایں کہ مردم موتا چہ بتچی، وتارا فرار اختیار بکا، تت تو نہ کنے۔ نی کہ تت نہ کنے، نی موت علاجا بکا، موت انتظاما بکا، موت تیاری بکا۔ ہنچیں تیاری موت واسطہ بکا کہ خوش آمدید بکا موتارا، مرحبا بکا موتارا، خندہ پیشانی گوما استقبال بکا موتارا۔ تچگا چہ تو بچت نہ کنے۔ فرمائنی، قل ان الموت الذی تفرون منه فانه ملاقیکم۔ اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، اعلان بکا، اشانا بگو، الا الموت الذی تفرون منه، بے شک ہما موت کہ شما چمائی ءَ چہ تچگائے، فرار اختیار کنگائے، کہ شما موت ءِ دستا مکپے، شما ممرتا۔ فرمائنیتے، ان الموت الذی تفرون منه فانه ملاقیکم۔ فرمائنی، آ موت شما گوما ضرور کہ ملاقات کنت، شما موتا چہ چیر بیت نہ کنے، شما موتا چہ فرار اختیار کت نہ کنے۔ فرمائنی کہ اے وھدی دن شما ضرور مرتا، رندا شما دوبارہ زندگ بیتا، گڑا کئی گوما ملاقات کنے۔ ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ فرمائنی کہ رندا قیامت روچا شما ہما ذات دیما شمارا اوشتارینگ بیتے، ہما رب دیما شمارا اوشتارینگ بیتے کہ آ چیریں اور ظاہریں درستیں خبرا چہ شمئے خبردار۔ عالم الغیب والشہادہ۔ شمئے چیریں ہبرانی بھی زانوکیں، شمئے ظاہریں ہبرانی بھی زانوکیں، آئی دیما دروگ بندگ نبی، آئی دیما ٹگی کنگ نبی، آئی دیما زبان تاب دیگ نبی، کہ آ درستاں چہ وت باخبریں۔ فینبئکم بما کنتم تعملون۔ شمئے سجیں بندیگ ہرچ نیک و بدی شمارا کتو، شمئے درستاں بیان کنت شمئے دیما۔ اے وقت پیداگیں شمئے سرا۔ اے وقتا علاج اے نہ کہ شما فرار اختیار بکنے، چماں بند بکنے، گوشاں کر بکنے۔ اے علاج اشی نہ، اشی علاج ہمشی کہ گیشتر وتی چمانا پچ بکنے، گیشتر وتی گوشانا پچ بکنے اور ہما کشکا اختیار بکنے کہ آ روچی خدائے دیما شرمندہ بنے۔ اشی علاج اشی آ نہ۔ کل من علیہا فان، ہرچی کہ زمین سرا ساہدار موجود درست مرنت۔ کس ءَ را بقا نیست۔ ہر ساہدارے بہ بی، حتیٰ کہ فرشتہ ءَ بھی بقا نیست۔ اے بقا، بقا کئی ذات؟ و یبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ یکیں خدائے ذات باقی پشکپی کہ آئی ءَ را بقا ہستے، ازل ءَ چہ ابد تک موجود۔ حسن بصری ءِ یک روایتے من ءَ یات ات، خود ہمائی جند ءِ واقعہ ءَ۔ حسن بصری کئے؟ حسن بصری کہ استیں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءِ دور خلافت ءَ پیدا بیتا۔ اے کہ پیدا بی تو اشی ءَ را وقت حضرت عمر فاروق ءِ دیما آرتش۔ دنیا ءِ دستور ہمے بیتا وقتا، مرچاں ما دستور بیال کتگا، یک چکے پیدا بیتا، چکارا نیکیں مردمانی گورا برتگش کہ نیکیں نامے بہ بندنتے، دعائے خیرے آئی واسطہ بکننتے، رحمت و برکتے بدینتے، لیکن اے چیز ختم بیتا شتا۔ پمشکا مئے چکانی حالتا بچار کہ شما خود وتی چکاں چہ بیزار ایں۔ ادب کو نے، ادب چی ءِ نامے؟ یک ساہدارے ءَ مور۔ نہ پت ءِ ادب، نہ مات ءِ ادب، بزرگانی ادب، نہ دیندارانی، نہ عالمانی، نہ مسیتانی، ہچ ادب نیست۔ ختم بی شو کہ آئی بنیاد صحیح نہ بیتا۔ اگر ما آئی بنیاد اشانی صحیح بکتین اتیں تو یہ ہنچو بیتگ اتاں کہ کدی بھی سر ڈنا یک بزرگے دیما نشتگ اتاں۔ ہنچو پیسریگیں چکانا ادب بیتا کہ سرش کدی وتی ڈنا نہ کتا۔ انی بچک و بچکی جنینانی سر ڈنا۔ حضور فرمائنیتے کہ اگر جنین آدمی لوگے توکا سر آئی ڈنا بہ بی، آ لوگے توکا رحمت فرشتہ داخل نہ با، شرما چی۔ فرشتہ نا حیا بیتے۔ یا چی لوگے توکا داخل بہ بہ کہ جنین آدمی سر ڈنا۔ کجی نے، بے پرواہی باز۔ عزیزان محترم، تو حسن بصری یار پیدا بیگا رند عمر فاروق رضی اللہ تعالی عنہ خدمت آرت پیشش کو، آئی پتا پیش کو کہ منا چکی بیتا۔ امیر المومنین آئی را چارت، خوش بی، شی باز شریں چکے۔ سموہ حسن، سموہ حسن، اشی نام حسن ایر بکنے، پرچا اے باز خوبصورتیں چکے۔ فإنه احسن الوجه، اشی دیم باز ترپگیں اسپیت روشنے، تو اشی نام بھی حسن بے۔ حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا آئی نگہداشت کنوک بیتا، آئی کفالت کنوک بیتا اور آئی پرورش کنوک بیتا۔ ہمائی شفقت و محبت سببا بی بی سلمہ گا حضرت حسن بصری کجا مقام شو رسے۔ تابعین حضرت حسن بصری تابعی کہ آئی صحابی بیتا۔ اور ہمیشہ دعا لوٹتا بیتا بی بی ام سلمہ حضرت عمر فاروقہ کہ اے اللہ تو اشیارا پیشوائے خلق بکن، مخلوق پیشوائی بکن اشیارا۔ چنانچہ ہمیں ڈولا بھی حضرت حسن بصری ءَ 130 صحابہ گوما مزن بیگ ءَ رند ملاقات کتا۔ 130 صحابہ گوما۔ 70 انچیں صحابی گوما آئی ءَ ملاقات کتا کہ آ اصحاب بدر بیتگا، جنگ بدر توکا شریک بیتگا۔ عزیزان محترم، تو آئی ءِ یک روایت شمئے خدمت ءَ من عرض کنگی۔ حضرت حسن ءَ را اللہ تبارک و تعالی ءَ زندگانی ءِ توکا خوشحالی داتا بیتا، خوشحال بیتا۔ پیسہ، دولت، جواہرات باز بیتا ایشی گورا، تاجری بیتا، ایشیا جواہراتانی تجارت کتا بیتا، سوداگری کتگی۔ یک مرتبہ یہ ہمیں تجارتی سفر ءَ ایشیا ملک روم ءَ شو۔ اود وزیر اعظم ءِ گوما ملاقات بی، پرچا کہ جواہراتانی خریدار معمولی مردم بیت نہ کن، بادشاہ بہ بیت۔ درمیان گفتگو ءَ وزیر ءَ حضرت حسن بصری ءَ گو کہ مرچی برے تو انچی ٹیمی آتکگے کہ برے من ترا یک جاگہے انچی براں، تو مئے گوما بیا، تو مرچی نظارہ ءَ بچار۔ چنانچہ حسن بصری ءِ واسطہ یک اسپے لوٹائینتے، آئی ءِ سر سوارش کو اور وزیر اعظم اور حسن بصری دوئیں اسپانی سر سوار بیتا، یک قبرستانی ءَ شتا، جنگلی ءَ شتا۔ حسن بصری چی گندی کہ جنگل ءِ توکا یک جاگہے ءَ باز عالی شانی مخمل ءِ تمبو جتا، مخمل ءِ شر خوبصورتیں تمبو لگتا۔ اور آئی ءِ سادانی بدل ریشمی ساد، تمبو دارگ ءِ واسطہ۔ زری ہم لگتا آئی ءَ را تمبو ءَ، زریانی گوما خوبصورت کنگ بیتا۔ اور آئی ءِ قلعہ کہ ہما تمبو ءِ ساد بستگ آئی گوما طلا ءِ، سور ءِ گویا کہ آئی ءِ قلعہ بیتگ۔ تو حضرت حسن بصری رحمت اللہ تعالی علیہ فرمائنی تے کہ من چاراں، ما ہمدا اوشتاتی، من چاراں یک لشکرے، سپاہیگانی فوج ءِ یک لشکرے، جنگی سلاح برنت انت، آ اتک اور ہمیں شاہی تمبو ءِ گورا رستا، چاریں نیمگا ہمیں تمبو ءِ گا دور اش کو اور پدا ما اشکت کہ مزنیں مزنیں جرنیل کہ گون اتاں جنرل، اشاں اے خیمہ ءِ طرف ءَ دیم کت و خطاب کو، گوشتے، چیزی گپ اش دا، اور پدا اودا ہما جنرل گوں وتی فوج ءِ گوما چودا چہ واپس بیتاں۔ اشانی روگ ءَ رند چیزی معزز اور خوبصورتیں بزرگیں پیریں مردمانا من دی کہ آ اشانی جماعت ءَ تمبو ءَ داخل بی، قریب ات، اور چاریں نیمگ ءَ تمبو ءَ گشت اش کو۔ پدا اشانی توکا چیزے مردم اوشتات، تمبو ءِ نیمگا دیم کو، چیزے ہبر کنگا لگے، اے ہم شتاں۔ اشاں چہ رند تقریباً 400 وزیر، وکیل، دانشور، مدبر اے اتکاں۔ چپ چاگردا تمبو ءِ گا گشت اش کو اور پدا تمبو ءِ دپا اوشتاتاں، اشاں بھی چیزے کلمات گوشتاں و شتاں۔ رندا من چارت کہ دگہ 200 مولد اتکا، جنیں آدم۔ حسین و خوبصورت، قیمتی لباس ورینتش اور اشاں تو زر و سہر و طلا و جواہرات موتی گون انت کشتانی سرا۔ اے بھی ہمے تمبو ءِ گورا اتکاں، چاریں نیمگا چکرتاں اور چیزے گوشتش شتاں۔ رندا پدا من دی کہ پچاری ءَ خود بادشاہ ءِ وتی جند ات اور منی میزبان آ بھی اتک۔ اے تمبو ءِ توکا داخل بیتا، کم و دیر اودا اوشتاتا، چیزے گپ اش جا، پدا ڈنا در اتکا۔ حضرت حسن بصری رحمت اللہ تعالی علیہ فرمائنیتی کہ ما حیران اتوں کہ اے اللہ، اے چے قصے؟ آخر اے تمبو ءِ توکا یک بادشاہے ڈنا نشتہ، درو آئی چارگا شتگا، اے تمبو ءِ توکا کئے نشتہ؟ چنانچہ ما وقتی کہ وزیر ءَ را ما رندا ملاقات کو، ما جست کو کہ آخر تو منا حقیقت ءَ بگوش، منی و سمجھا ہچ نہ ات۔ وزیر ءَ جواب دا، اے حسن بصری، چی جست کنے منارا؟ مئے بادشاہ ءَ را یک لائقیں فرزندے بیتا۔ ہر ڈول ءَ تو بگشے لائق بیتا، حسین بیتا، خوبصورت بیتا، بہادر بیتا، جنگی فن ءِ توکا ماہر بیتا۔ اور بادشاہ کہ استی، ای وتی چک ءِ سرا باز شیدا و فدا بیتا۔ اتفاقاً ای چک بیمار بی، بادشاہ ایشی علاج ءِ توکا ہچ کمی نہ کو۔ پورا علاج کو۔ مزنیں مزنیں ہوشیاریں ڈاکٹر، حکیم و طبیب ایشی علاج ءِ واسطہ آرگ بیتا، لیکن درو عاجز بیتا۔ آخر کار ای چک وفات بیتا۔ اے تمبو ءَ تو گندے، اے تمبو ءِ توکا ہمے شہزادہ ءِ قبر انت۔ آ شہزادہ ہمدا قبر انت۔ ہر سالے یک برے کہ ایشی ءِ ہما موت ءِ تاریخ کہ کئیت تو ہمے شام ءَ ہمے نمونے ءَ ایشی ءِ قبر ءِ زیارت کنگ ءَ بادشاہ کئیت۔ درستاں چہ پیسر تو ہما عظیم الشان فوج دی۔ آ ہر سال ہمے ڈول ءَ کئیت ءُ تمبو ءِ چپ چاگرد ءَ گردش کن و پدا اوشتیت و گوشی، اے مئے شہزادہ، ہما موتے کہ تئی سرا اتکا، اگر آ پہ سلاہ و جنگے گوما ما آئی ءَ روکت بکتینتیں، تو ما وتی درستانی جان قربان کتگ اتاں، وتا قربان کتگا، لیکن ترا موت ءِ دستا چہ پچ گپتگا۔ لیکن افسوس، مئے زور، مئے قوت، مئے سلاہ ہچ کار نہ انت۔ ہمے لفظانی گوشگا رند آ ناامید بیاں واپس رو۔ دومی پدا چیزے معززیں پیرمرد تو دیتا، عالم، درویش، صوفی، اشانی جماعت ات۔ اشاں گوشت کہ اے شہزادہ، اگر پہ مئے گریوگا، مئے دعایاں، مئے شفاعتا، اگر تئی ای مصیبت دور بیت بکتینتی اور موتا ترا یلو بداتینتی، تو ما ہچ کسر یل نہ داتگا، ما فریاد و زاری باز کتگا تاکہ تو موت دستا چہ ببچتینتے، لیکن افسوس ما زانے کہ مئے فریاد و زاری بھی کارا نیات۔ رندا پدا تو دی مزنیں مزنیں حکیم، وزراء، مدبرانی جماعت تو دی آتکاں۔ آیاں گوشت کہ اے شہزادہ، اگر مئے دانشمندی، اگر مئے عقل، مئے حکمت و مئے دانائی، مئے فلسفہ، اگر مئے اشاں چیزی مفید بہ بیتیں تہ تئی واسطہ، تو ما وتی عقل ءِ زورا چہ، وتی دانشمندی ءِ زورا چہ، وتی فلسفہ ءِ زورا چہ ترا موت ءِ پنجہ ءَ چہ آزاد کنائینتگ۔ لیکن افسوس ہے کہ مئے تمامی دانائی موت ءِ دیم ءَ ہچ نہ۔ تمامی ہوشیاری اور عقل مندی بیکار ثابت بیتا۔ ما مجبور ایں۔ چرائیا چہ رند 200 کنیز، مولد، حسین و جمیل، خوبصورت لباسانی گوما اے تمبو ءِ قریب اتکاں اور اشاں گوشت کہ اے شہزادہ، اگر تئی زندگی مارا پہ حسن و جمال ءِ پیش کنگا چہ برستینتی کہ مئے حسن و جمال ما وتی قربان کتگ ات تئی واسطہ، لیکن تئی زندگی ترا برستینتی۔ اے جواہرات مئے دست ءَ ما درو داتگ اتاں، بشرطے کہ ترا ما موت ءِ پنجہ ءَ چہ کامیابی سرا پچ بگتینتی تو ما کتگا، لیکن افسوس ایں کہ مئے نہ حسن کارا کئے، نہ جمال کارا کئے، نہ دولت کارا کئے، ما ہچ چیز کہ استے ترا موت ءَ چہ بچائینت نہ کن۔ رندا اشیا چہ رند خود تو دی کہ بادشاہ وتی وزیر اعظم ءِ گوما ات، یعنی من خود ہمراہ تو اتکوں بادشاہ ءِ گوما، تمبو ءِ توکا ما شتیں۔ بادشاہ ءَ گو، اے منی فرزند، اے جان ءِ پدر، مرچی تئی پتا چیزے کہ من یک وتی رب ءِ، وتی اللہ ءِ، وتی معبود ءِ یک ناچیزیں بندہ آں۔ ما وتی تمامیں قوت پیش کو، ہرچی کہ منی زور و طاقت ءَ من درک۔ تئی چھڑائینگ ءِ واسطہ، تئی بچائینگ ءِ واسطہ فوجی قوت ہم، بزرگانی دعا ہم، حسین جنیں آدمانی حسن و جمال ہم من درو پیش کتا۔ من درست زر و جواہرات بھی من پیش کتا۔ دانشمندانی تدبیر و عقل مندی ہم من پیش کو۔ کاش کہ من ترا را بچائیں کت بکتینتے، لیکن ما مجبوراں، منی ہچ چیز کارا نیت۔ من ترا بچائیں کت نکو، من مجبور و بے بساں، نی من روگا آں، پر دگہ سالے تئی گندگا پدا کاراں۔ وقتی کہ وزیر ءَ وتی تقریر ختم کو گوں حسن بصری ءِ گوما، تو حسن بصری ءِ دل ءِ سرا ہمینچو اثر کپت کہ آ دنیا ءَ چہ بیزار۔ تاجرے ات، تجارت کنوکے ات، مالدارے ات، پیسہ والے ات، بادشاہ اشی گراک اتاں، معمولی مردم گراک بھی نہ اتاں، جواہرات و موتی بہا کنوک ات۔ اے گپاں چہ ہمے پیما آئی ءِ دل ءِ سرا اثر کپت کہ آئی ءَ تمام دنیا داری انت، آخرت ءِ فکر پیدا بیت۔ اودا چہ وقتی وتی لوگا واپس ات، تمام مال و دولت ہرچی کہ ہست ات، درو خدا ءِ نام ءَ خیرات کت۔ اور قسم وارتی کہ آئندہ من دنیا ءِ جنجال ءِ توکا وتا گرفتار نہ کناں۔ اور موت تک ما دنیا ءِ مال و دولت ءِ گوما وتا مین نہ کناں۔ آخر دم تک آئی ءَ عبادت، بندگی، خدا ترسی، ریاضت، ہمے چیز ءِ توکا وتارا ہمینچو مصروف کو کہ تاج اولیاء بنے، ولیانی سرتاج بنے۔ تا بدانی ہر کہ را ایزد بخواند، تا بدانی ہر کہ را ایزد بخواند، از ہما کار جہاں بیکار ماند، از ہما کار جہاں بیکار ماند۔ عزیزان محترم، یک کسانی کسانی واقعہ انسان زندگی ءَ را تبدیل کن۔ پرچا کہ خدا کسی واسطہ کہ خیر لوٹی، خدا لوٹی کہ کسی عاقبت شر بہ بی تو آئی دل چمانا پچ کنتے، معمولی ہبرا چی بھی آ عبرت گری، سبق گری اور وتی لین تبدیل کا آخرت نیمگا کہ۔ کسی واسطہ کہ خدا خیر لوٹی اور کسی واسطہ کہ خدا خیر کہ نہ لوٹیتیں گڑا ہزارانی واقعات آئی دیما بگوزیتے، لیکن آ وتی مقام یل نہ داں، وتی غلطیں راہ کدی یل نہ داں۔